سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. Амин. آمين يا رب. آمين. اللهم آمين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.